Pense وانتي ديري غير l'hors-d'œuvre ولا الاخر كي يقول له dessert. هي درت لها طيبت من le livre تاع la cuisine irakienne. درت ليها، درت الروز ودرت طاجين بالدجاج وال sirop تاع الرمان والقرقاع. ديوه ها ما عييتش، c'était très facile. كنت نخدمو وغير في الساعة تاع قطعت البصل شوي شوي وقليته، وقليت شوية الدجاج وكبيت هذاك من القرعة ال sirop تاع الرمان نشريه.